هناك صومال عدنه دخل كان الموال والله بالله انت كلام خبن سديت تمام تمام لما لح على ننكي وحاو جو طلبات دور افرناغا خوا اسكلي في عيسى كافيتيريا وعزا وشيكيا افرناغا ليان انت ماله منك الماس لو هاي ايجار وانين في عيسى دست ايجار كن دولار عبد اسهلا لما تسخبو كن دولار فايدة اسهلا لما نعبا قروس كسعر يسا شنبقل شنبقل من المهاي ايجار القيا حيتري محيتري محيتري حدا انا قصوم على الناي لحالكي انا الموائي والله وارنتت ننك سومالي أصغو فقيرة أو وحبهين أو تيهور نرشيد عكافنين وحكوسي فكرة هل لابا يسدحي أفر إنو قرسدو وحنا مهايا جيبكي ساقا عايو وحكولي إنا ترمار روا إرساقد إلهايا صح إرساقد إلهايا لأك حكولي إنا ترمار روا إنا بطار روا إنا يلا روا إنا كدع روا وحديسا أيضا جمهت موديان روا أيضا أو دقال يعني جهاد قل ربط موديارنا إسلي هذا مفانت كوي واروح بسي مهايا كوكر وكسي فكرة إنو افكا اوكيرا anyway انا مقوكو مجلسة دا حسحبا اكتهين سورد وادا مالي وناكسن قلب وناكسن انا اي مبارك اي محمدان هاي رندو ولي مي صوبحين واسوغينا انتي رندك صوبحي سنة عوردكي قريق او بريان لإلوبي عاشق لغا قبر وا ماشا انا اي مادا لباجو لما جو مالا مكارنا anyway عوردكي قريقا ماشا لغو نظيفينا بريان وا لإلوبي وقتيا لوبي سادا لوبي ما تو حدا بالردين دي صوبحي سو بالكا يركا اسو نظيف وح بضنوكو قبطايها إلوبي نوكو أبال دعين عمل من جرتو anyway مبارك قدهو قجرا وحانا أصو بيحين هذا قاري كسو فورو حاداي أمو ميلاس كور أرضا ان ماشا كود خيرين هي اني محمد ماشا را شقيسه اني كاميرا مانك محمد واه وته هدا شامبو كشوبته هدا انا واخا كشوبايا شامبو marka شامبو كشوب كدي بحا سو قادنا اسكوب لوو تر غل وا كو دقا وا كو دقا وا كو دقا واخا كو داي اولموست لبا بلود ميا والله لو بلود ما دقن gaarigaas inkasta roob roob uu daayo oo marku roobka daayo gaari automatic u nadiifsamaayo gudaha la iska nadiifin jiray laakiin banaanka ma dhaqin marka labadaan isbuuc la soo dhaafay wax roob ma diin aw roobka ida qayba faatiin wax roob ma diin gaariga wuxuu raa iga qari u jigeey iga qari anyway meeshaan akeen waa qubeena waa nadiifina maxamed wuxuu dhahay anigana ee dib ana ku caawinay asaga biyaha inuu raaciyo jacayl yaa faati marka shaambada lagu dhaqo oo waxa ama maray kadib uu jacayl inuu raaciyo meesha shilmaan lagu rida shilmaan tok soo riday wuxuu ku dhahaa kaas tag ee soo qaado oo soo orday tubad ee soo qaatay waa kana uu raacinaya mubaaragna guduhu dhex fadhiya wuu yaaban yahay laana marka gaariga dhaqay oo rindaan la socon jirtay rindaan iyo jirinda miyaha mubaarakaas la fadhiisay dhagaxaas mujeedin xagga baash cagaarka yaalo aad ah jirinda mubaarakaas la fadhiisay aniga maxamed gaariga dhaqayna mubaarak hadda mar gaariga ma ku jirno oo yaabay oo yaabay gaarigiga markaas soo nadiifi bismillaah waxa umaleysa in hadda shirkadi lagu sameeyay laga soo qaaday waxaaga faanso ee maama li jirno gaariga yarku waa faansaday in way rendi ma soo bixin wali waxa u baahanahay marka oo naga halaw ma ogtiin microwave-ki ii yaalay ba inta anigu gaajaysan hadda gaajoodan magriinka igu kacay baada guriga imaaday bahal oo caag ah oo cunto ku jiro caag ma gooma miyaa moogma aqaanadi caag waa ku geliyay oo kulaya ba anoo gaajaysan geliyay marka gaajaysanan wax ma arko ogtiino baagri microwave-ki baalkii ku dhalaal xogaa uu shiiray uu uulay macnaa ma fahantay sikasta u dhaqay sikasta yiri wax kasta ku nadiifi nakata urku ka bixi waayo cuntada adduunka ugu carafta badan hadaan rabina ku leesto microwave-ku uu shiiraa hadaa maxaysan asaga dhan waa iska tuuray marka ma fahanteen asaga dhan waa iska tuuray dan waxa imaaday cake miyame cake alaabta oo mobiilka lagu gado randaweeno imaaday waxaan dhameysnaa ugu imow dukaankan aan ku jirno meel xoogaa noo dhow ku yaala randana way taqaan waxaan dhameysnaa microwave ka gadeena ani maxamed ee mubaarak aan ku jirnaay halkaas noogu imow andan randadeeda caashaqaan noo timid microwave soo markar wax soo tagi rabay sababtoo qaali zaid ahayn ana soo bixir ba randa waxay aragtay microwave oo ayda ee ka hesho ma fahanti anyway marka aa karantay inay ka heshan waa soo qaatay orada guriga waxba lagama diidi karo ma jirto waa soo qaatay kistoo naar naar waa laakiin 100 euro laga soo siiyay microwave-kaas kaarka oo dukaanka haystay waxaa igu jirtay lacag oo yani good shine eh oo 7 euro iga go'day waxaa laga sii markaa 93 euro baakas 100 euro laakiin waa microwave casri ah oo keenay hore ka duwan yaani casri wuxuu yahay maan xogaa uu ka duwan yahay ma fahanteen anyway waa soo qaatay
أوكي إن واكنا مركا رندي محمد إيو أسكحي حيسان وأسوش من عيان وحيتاغيين رندو أذي انتي كدع ضي أذي منو إيمانين أذي كدعو أذي واكنا ميكروويف كينا عاتضا سو صارنا يكر واسو داني زايد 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 واسو داني مقرب على أدمي ما من يصير مغرب على عدم انتا كاريك دقيني انتا دوكانك كده حوريقنيني انتا سيسعني سيسعني وقتي واسكو دماغي ماشنا عالسك صار ميكروفكا جيكين وهدايا سوي بحيي ايو تشيبس ماشا برف كده عايا ماشا ان ايالو عشارة وانا بوبسي لايك وحادة مركورة الصلاة قبل كل شيء واتو كني المان ويتو كذين يعني انو واتو كذين الحمد لله تقبل الله منا ومنكم وحادة وريارة عشاء بوبسينا وقت ما يسرنا قلاص حلين يا حلقة سرد صارنا لين واي داق صدا عشرة دا كسي شقي انت عشرة بوبسينا يو هاي ايدين عشرة دا كشقيين قرآن اسكاقر سنيان اندن عني قنا ماشا نسو ارضاء ماضي بالك يا ماشا كفرة يدون كرتون مير ايسارنا يدوكو نعبة الابتانا فرفورا كرتون كان ماشك بحنا مركا اسكف سارتون نظام صدو كدب عشاك رزقلا عشادا اكرنا وين بضانتها وين هول يرتا يعني وين بضانتها وين هول يرتا لو فرما قلنا شبس كفرما قلنا جيكن كان فرما قلنا سيدو كرشور بضو وصمينا مفانتين عشادا ادونك اوجعين ادونك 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 عشادا عاو سمينا اوجعين بعد مركا نوكال اعمان هوي تانكيو هوي تانكيو فير ارماج هوي تانكيو انك نرقا مفانتين أنا وقت كستو عصر وائل كاس أكسي أنا كستو كيانو روك دوين هاي محاكو جي تاعنا تنفعت محاكو جي أباكاس وجريسي مركع باهنا هنا وجمله وإحنا ما أركو مفاتين مغريكن ويقول عائنك جارسي يا ربي أنا أرد أبى ميكرويف كوار إسكهلي anyway عرف كيس عرف كيس أنت سكو إكمل ليجرنو كنا سوق هذا مركع كنا فرم قلنيا كنا فرم قلنيا شربت ونفقنا وأكرنا يا أكار إسك أرجع بعد أنا سوق تواجر جروي وين أتحدى وحين مرة السوق بالواجر جري أندر بارك أنا قلنا وحكر ذا جبس ذا كر ذا كان كلا أسكن فرم كهوسان قلنا جكن أسكن برضه عشان دقيقة واي أوكي فوف منوت بس أكو حرسة مشين كذا أكو سمين عيا جكن وقتي ولي هاي جبس وقتي ولي هاي أسكو قرنتا وقتي أساكو شيء جاي برضه وقتي لو ترجع أساكو شيء جايو لقوا تعبنا ماشى أو برضه قرنتا تعبنا خلاص أنت كيلو متر لو ترجع دقيقة ده أسا شيء جاي أوكي ويا رسالة صوتو ماشى قرنتا كله أنت سكديكو أنت كره كديك كديك النساء شان تعبنا دقيقة كديك كده قوة إنه نقدر أم فهمت لكن نورمال أهان شان دقيقة سدي دقيقة وايا أم فهمت مركب واقع صا أنت دبك إيساري هاي برضه أجلي فرمك كنا وحما كنتر درا عرف سدي سبعين سنة كنتر وع دقة مركب هري مركب حر حرا يوجكين قصو قد نحوي ودقة هذا نبي كله لا كدقة أندن أكون أكون ذي حواجيات كبارات كيوحدنا أكون ذا أسكن وحنا جرينا يا إن قيبته وسا جرينا يا فرمك سنيتكم الدبايو لبضه لوض مالك قلنا وندن وها أسمينا مركا ألعاب تدحن تا أسمينا بنان دبل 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 على عيسم فانت إنك استوى سنة كان سنة كروك قوي بدي سنة كان ما شاء الله تبارك الله بيش قوي بدل ما جار لكن حليه أنا قال خابوب زايد وطوما جو ما ينس ما ينس أجري جري مفانت إنك استوى إنه إنه دم تهاي نحنو دم كوبات لبات لبيت بنات ها إلا سد حد بلو أقدر نيدان ودي من قوبة مفهمتين anyway وأسكسوجي ناس ده حس بلوت بحي أيضا بحي تهلا أركدونا حواجتنا أقدر هذا لينا كل جناس ومعان دنان أو نقض مفهمتين أيق عشرة ذيك شقين عيان محمد الريد ودمية وحد ها كتاب كسوق هذا مركو عشرة دمية كتاب كسوق هذا ما نقص حكدي يستاهل بسن يسد حق أيضا حسب أنا دوكسي سبتي حدا إلكتان عيالكم هالليو لو ما أنا بس عنو قرامكو بارك روم فاتين عشرة قرقة كسية سدح آيادا كدقيستي أكديجستا عشرة سيا أول شأن إهد ما دام عشرة سكور كو إكشقين عيان سدح عيد أخسيد دياري كران سدح عيد أكديجستا معلم والبا يهال بسنو مراجع وعشرة دي أسوار دافين دوكسي وضانا سبتدي حدو أدرا ويلكتان أيقنا فانت إلا سبحانه وتعالى قرآن كأفض وحرجين لها أيو إيدا ميان وإله إتوس أذي فرن كجيكي كين هو سنجريم كأو حسنا كدر داري وعصوق أذن يا كوب وشرب دانا أوكي أنت الحواجية أحكو درتي قدار تونتي وحدان وحدان واسكو كرنا هذا وقذلك شيدا وحدان عرف سد وحدان واسكو صدر دري هال مران ديكسي قبكو سينا مركو ركنا سوقات وانا اسكو دقا وانا حوق ونقضا حوق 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 ونقضا مفان قدارتي ونوع والبالو اسكو جرتو ايو بالكي واسفان وصو دقيا ميشان كشوبة هندن بيان كشوبة دبكان سارة
اوكي تونتي سويحي سدن ووودوتا علابتا دنو اسكو دردره هل مر انت ان شربت دبك سارع جيك كرا فورمك غليناي اوريدي بردس او غودت عيالكي وخي جعلي اني قاوا وقتا مجد اس او غودن تا غود كاس ربا حدا عاد او دوبو او 5 دقيقه 5 دقيقه او خيرو ما جعلو مفهمتين برده مش سا كو دياري خلاص عشا فودو معانا دار وقت بدن اكا عنين واي باشا درب بسلاطا مفهمتي عدستان اسمينا مشربتان دقسو بسلاطا زائد الماء عاد او في عنت بروتين واي والله ذا بيست وان مفهمتين الماء الله سي وحا كو الماء كلمو اكو مركزتو ايدي شراكي ورما مقليسيني ورما مقليسين باشا اسكو غرونادا كليغيدا عشا دي كرتا لكن ايركي اني افارها لو سي جعلين مروتي اسميا او هيو دخغليا او شو مر كليغيدا سي عشوغا دغا مر ايدا اسميا او كنو افوريا ادي ما حد بس جعين او اسميا علاب قطر الكال اسك ارو اسكو دوق او سو بخدي ما فهمت وقتي وانا غا دمااد انا غا واداهني وا وي سقبا اوريدي عشاتو كنا هوراك سيحنا اياك انت عشينا يا انا واتو كنا هدي عشيان ايين هورا سرتودا كا اداان وحنا وا اسك هاجي جكدا انا هو انت سي كرنا يا سي نظيفيا مركا لايك تيسارا سبسكرايب تيسارا جمبرانا كفرت صاحب ذيك من نقطة شبرانا كل عشرين سنة سريت ضم كلاطورة وكلهتانا برنسيا أكتينو أنا جن وأسك سيحنا مكرينا خا مركا غير هذه رجينا أنت في ذا في ذا لما ذا كل مدونة بش بروقعك تجا السلام عليكم ورحمة الله وبركاته.